بسم الله الرحمٰن الرحيم سر کنڀات، داستان ٽيو، ناسيندي نگاهه پهرين ڪج پرين ڏي، احوال عاجزن جا آکج لڳ الله، روز نهارين راهه اکيون اوهان جي آسري. هاڻي هي بيت ايندڙ بيتن ۾ عاشق جيڪو آهي سو پنهنجو ڪم چنڊ کي مخاطب آهي ۽ انهيء جي هٿان ئي نياپو پيو موڪلي پنهنجو محبوب ڏي ته ناسيندي نگاهه پهرين ڪج پرين ڏي، اي چنڊ اڀرندي شرط پهرين محبوبن کي ڏسجان، احوال عاجزن جا آکج لڳ الله، هنن لاچارن جو عرض جيڪي آهن سي الله جو واسطو اٿئي اهي محبوب کي جي اڳيان پيش ڪبا، روز نهارين راهه اکيون اوهان جي آسري. محبوبن کي ٻڌايو ته منهنجون اکيون روز توهان جي راهه کي، رستي کي، ڏسن پيون ۽ توهان جي آسري ۾ آهن، انتظار ۾ آهن. ناسيندي نظر، پهرين ڪج پرين ڏي، قمر ڪهج قريب کي، نست ۽ نٻر. ٻيو ڀروسو نه ڀر، اکيون اوهان جي آسري. ناسيندي نظر، پهرين ڪج پرين ڏي، اڀرندي شرط پهرين محبوبن کي ڏسبو. قمر ڪهج قريب کي، اي چنڊ، محبوبن کي چئبو، نست ۽ نٻر، پنهنجو نهٺائيء سان ۽ نيستيء سان، ٻيو ڀروسو نه ڀر، اکيون اوهان جي آسري. محبوبن کي ٻڌاء ته ٻي ڪابه اسان کي آڌار، ڪا ٽيڪ ڀرجهلو ڪونهي، منهنجون اکيون توهان جي ئي انتظار ۾ آهن. ناسيندي نرت پهرين ڪج پرين ڏي، قمر ڪهج قريب کي، ساري ساڻ سرت، ٻيو ڀروسو نه ڀت، اکيون اوهان جي آسري. ناسيندي نرت پهرين ڪج پرين ڏي، اڀرندي شرط پهرين محبوبن ڏي ڌيان ڪبو. قمر ڪهج قريب کي، ساري ساڻ سرت، اي چنڊ محبوبن کي، هي سڄو حال احوال سنڀالي سمجهه سان ڏبو. ٻيو ڀروسو نه ڀت، اکيون اوهان جي آسري، ٻيو ڪو آسرو ڀرجهلو ڪونهي، منهنجون اکيون توهان جي ئي آسري ۾ انتظار ۾ آهن. ناسيندي نهار، پهرين ڪج پرين ڏي، آئون جي ڏينهن سنيهڙا، چئج چنڊ اپار. ساجن سڀ ڄمار، اکيون اوهان جي آسري. ناسيندي نهار، پهرين ڪج پرين ڏي، اڀرندي شرط پهرين نظر محبوبن تي ڪبي. آئون جي ڏينهن سنيهڙا، چئج چنڊ اپار. اي چنڊ، جيڪي آئون توکي نياپا ڏيان پيو، اهي تمام گهڻا محبوبن کي جي اڳيان پيش ڪبا. ساجن سڀ ڄمار، اکيون اوهان جي آسري. محبوبن کي ٻڌائبو ته اي محبوب، سڄي عمر اکيون منهنجون توهان جي انتظار ۾ آهن. آئون جي ڏينهن سنيهڙا، چنڊ پلئه ٻڌ، چئج حال حبيب کي، نيئي نوڙائي ڪنڌ، تو تيڏانهن ئي پنڌ، جيڏانهن عالم آسرو. آئون جي ڏينهن سنيهڙا، چنڊ پلئه ٻڌ، اي چنڊ هي جيڪي نياپا آئون توکي ڏيان پيو، اهي حفاظت سان قابو ڪج، پنهنجي ٻڌ پنهنجي پلئه ۾. چئج حال حبيب کي، نيئي نوڙائي ڪنڌ، پنهنجي محبوب جي اڳيان منهنجو اهو حال رکبو، پر ادب سان، تو تيڏانهن ئي پنڌ، جيڏانهن عالم آسرو، اي چنڊ! تنهنجو پنڌ ان محبوب ڏي آهي، جيڏانهن عالم جو آسرو آهي. چڱا چنڊ چئج، سنيها کي سڄڻي، اڱڻ مٿان اڀري، پريان جي پئج، جهيڻو ڳالهائج، پيرين وجهي هٿڙا. چڱا چنڊ چئج، سنيها کي سڄڻي، اي چنڊ، چڱيء طرح محبوب کي نياپا ڏبا. اڱڻ مٿان اڀري، پريان جي پئج، محبوبن جي اڱڻ جي جي مٿان اڀري، انهن جي اڳيان پيش پئبو. جهيڻو ڳالهائج، نرميء سان ڳالهائجان، پيرين وجهي هٿڙا، پيرن تي هٿ رکي يعني بيحد ادب سان. اڀر چنڊ، پس پرين، تو اوڏا مون ڏور، سڄڻ ستا ولهه ۾، چوٽا ڀري ڪپور. پيري آئون نه پڄڻي، ٻاٻل ڏي نه ٻور، جنهن تي چڙهي اسور، سنجهي سڄڻ سهٽيان. اڀر چنڊ، پس پرين، تو اوڏا مون ڏور، اي چنڊ، اڀر، محبوب ڏس، توکي ويجها آهن، مون کي پري آهن. سڄڻ ستا ولهه ۾، محبوب ٿڌي هوا تي ستا پيا آهن، چوٽا ڀري ڪبور، ڪپور، مٿي جا وار ڪپور سان چڪار ڪري. پيرين آئون نه پڄڻي، ٻاٻل ڏي نه ٻور، پيرين پنڌ آئون نه ٿو پهچي سگهان ۽ بابو اٺ نه ٿو ڏي، جنهن تي چڙهي اسور، سنجهي سڄڻ سهٽيان، جنهن تي آئون چڙهي هوند اسور تائين پنهنجي محبوب سان وڃي ملان. تون چنڊ اهو ئي، جو هتي پسين پرينء کي، عادت چئج عجيب کي، ڏيان جو جي روئي، هيڪانديء هوئي، سانگ نه پوئي سڄڻي. تون چنڊ اهوئي، جو هتي پسين پرينء کي، او تون چنڊ ساڳيو آهين، جيڪو محبوب کي هتي ڏسين پيو. آڏ ته چئج عجيب کي، ڏيان جي روئي، آئون جيڪو هي نياپو توکي رويو پيو ڏيان، اهي محبوب تائين پهچاء. هيڪانديء هوء، سانگ نه پوئي سڄڻي، هميشه گڏ هجن، سڄڻن سان وڇوڙو نه پوي. هيڪاندا هون پرين، سانگ م وڃن سيڻ، رهيا آهين روح ۾، نت جني جا نيڻ، جن وماسيا ويڻ، تاريء تڳي تن هيون. هيڪاندا هون پرين، سانگ م وڃن سيڻ، محبوب هميشه گڏ هجن، سفر تي نه وڃن، رهيا آهن روح ۾، نت جني جا نيڻ، محبوب جون اکيون هر وقت روح ۾ ئي رهيون آهن. جن وماسيا ويڻ، تاريء تڳي تن هيون، جن جا سخن سنجيده آهن، منهنجي دل انهن جي آسري جيئي پئي. سانگ م وڃن سپرين، مر هيڪاندا هون، اکيون رت نه رون، من جهڄڻ کان جهل ٿئي. سانگ م وڃن سپرين، محبوب سفر تي نه وڃن، مر هيڪاندا هون، هميشه گڏ هجن، شل اکيون رت نه رون، من جهڄڻ کان جهل ٿئي، اکيون رت جا ڳوڙها نه روئن، من جهڄڻ کان جهل ٿئي، معنيٰ نجهڻ کان يا بي حال ٿيڻ کان روڪ ٿئي. ڪٿي هوندم هير، هينئڙي سڄڻ ساريا، اچي لالڻ نه ڏينء، مٿي پلنگن پير، ٿي ورهوڻ وير، ڳجهه ڳرهيان ڪن سين. ڪٿي هوندم هير، هينئڙي سڄڻ ساريا، محبوب محبوبن کي منهنجي دل محبوبن کي ياد ڪيو آهي، الاجي هينئر ڪٿي هوندا. اچي لالڻ نه ڏينء، مٿي پلنگن پير، محبوب تون ڇو نه ٿو اچو، مون وٽ اچين، معنيٰ منهنجي پلنگ تي معنيٰ مون وٽ اچين، ٿي ورهوڻ وير، ڳجهه ڳرهيان ڪن سين، رهاڻ جي مهل ٿي آهي، راز جون ڳالهيون ڪنهن سان هوند ڪريان. حياتيء هيڪاند، ڌڻي ڪريندين ڪڏهن، من ۾ مشتاقن جي ڪي رنج رچائي راند، پرين ڏيساندر پاند، ڳجهه ڳرهيان ڪن سين. حياتيء هيڪاند، ڌڻي ڪريندين ڪڏهن، الله سين محبوبن سان جيئري ملاقات ڪڏهن ٿيندي، من ۾ مشتاقن جي ڪي رچائي راند، هي ڪهڙي عاشقن جي دل ۾ هيء ڪهڙي قسم جي راند جيڪا سا تو رچائي آهي؟ پرين ڏيساندر پاند، ڳجهه ڳرهيان ڪن سين، محبوب پرديس ويل هن، اندر جون ڳالهيون ڪنهن سان ڪريان؟ جني لاء ڪيا مون چاڙهي ڪا نيڻي، سٻاجهي سيڻي، پائي ڳڻ ڳهيو هيون. جني لاء ڪيا مون چاڙهي ڪا نيڻي، جن جي ويهڻ جون محبوبن جي ويهڻ جون جايون مون پنهنجي اکين ۾ ڪيون آهن، سٻاجهي سيڻي، مهربان محبوبن پائي ڳڻ ڳهيو هيون، پنهنجي خصلتن سان منهنجي دل گروي ڪري رکي آهي. اڄ پڻ اڇائي، چوڏهينء ماهه چنڊ جي، مون ڏون مون پرين جي اچڻ جي وائي، مون گهر واڌائي، پيئي کام کرن ۾. اڄ پڻ اڇائي، چوڏهينء ماهه چنڊ جي، اڄ به چوڏهينء جي چنڊ جي روشنائي آهي. مون ڏونهن مون پرين جي اچڻ جي وائي، اڄ منهنجي محبوبن جي جي اچڻ جي ڳالهه آهي. مون گهر واڌائي، منهنجي گهر خوشي آهي، پيئي کام کرن ۾ ۽ رقيبن وٽ ساڙو آهي. اڄ پڻ اوڀارو، چوڏهينء ماهه چنڊ جو، مون گهر مون پرين جي اچڻ جو وارو، سڄڻ سوڀارو، ڀيڄ ڀنيء گهر آيو. اڄ پڻ اوڀاريو، چوڏهينء ماهه چنڊ جو، اڄ چوڏهينء جو چنڊ اڀريو آهي. مون گهر مون پرين جي اچڻ جو وارو، منهنجي گهر محبوبن جي اچڻ جي مهل آهي. سڄڻ سوڀارو، ڀيڄ ڀنيء گهر آيو، سوڀ وارو محبوب، فجر جي مهل منهنجي گهر آيو. اڄ جهمڪي ماء، هينئڙو مان ڪور ٿيو، جهوپي ۾ نه سماء، سهه ئي مڙندو سڄڻي. اڄ جهمڪي ماء، هينئڙو مان ڪور ٿيو، اڄ منهنجي دل جيڪا سا روئي انڌي ٿي پئي آهي، جهوپي ۾ نه سماء، مون وٽ ته رهي ئي نٿو، سهي مڙندو سڄڻي، اميد آ ته محبوبن سان صحيح نموني گڏبو. اڄ اچڻ ويران، جاڳو نيڻ م سمهو، رڪابين پيران، واڳن مٿي هٿڙا. اڄ اچڻ ويران، جاڳو نيڻ م سمهو، اي منهنجون اکيون، جاڳو، سمهو نه، جو اڄ محبوبن جي اچڻ جي وير آهي، اڄ وارو اٿن، ٽيم اٿن هيء. رڪابين پيران، واڳن مٿي هٿڙا، محبوبن جا گهوڙي جي رڪيبن ۾ پير پيل آهن ۽ واڳن واڳون هنن جون هٿ ۾ آهن معنيٰ اچن پيا. چوڏهينء چنڊ نه اڀري، اوڻٽيهين پسي نه عام، مٿس ناهي ملام، جيڪو پڇين پڇ سو. چوڏهينء چنڊ نه چوڏهينء چنڊ نه اڀري، اوڻٽيهين پسي نه عام، چوڏهينء چنڊ اڀري ٿو، جيڪي سڄي دنيا ڏسي ٿي، پر اوڻٽيهين پسي نه عام، پر اوڻٽيهون چنڊ عام ماڻهو نٿو ڏسي سگهي. مٿس ناهي ملام، مٿس ڪا به ميار ڪانهي، جيڪو پڇين پڇ سو، جيڪي پڇڻو اٿئي سو پڇ. چوڏهينء چنڊن چندن اڀري، سئين سئين ڪرين چوڏهينء چندن اڀري، سئين سئين ڪرين سينگار، پلڪ پريان جي نه پڙين، حيلن ڪرين هزار، جهڙو تون سڀ ڄمار، تهڙو دم دوست جو. چنڊ کي مخاطب آ، چوڏهينء چندن اڀري، سئين سئين ڪرين سينگار، ڀلي تون چوڏهينء رات جو سون قسم جا سينگار ڪري اڀرين ٿو، پلڪ پريان جي نه پرين، حيلن ڪرين هزار، ڀلي تون هزارين حيلا ڪر، پر محبوب جي هڪڙي دم يا ساعت جي برابر نٿو ٿي سگهين، جهڙو تون سڀ ڄمار، تهڙو دم دوست جو، تنهنجي سڄي عمر محبوبن جي هڪڙي رڳو گهڙيء جي کان به گهڙي محبوب جي جيڪا آهي سا انهيء برابر آهي. سئين سئين سجن اڀري، 84 چنڊن، بلاهريء پرين، سڀ اونداهي ڀانئيان. سئين سئين سجن اڀري، 84 چنڊن، سوين سج اڀرن ۽ ان سان گڏ 84 چنڊ به، بلاهريء پرين، سڀ اونداهي ڀانئيان. الله جو قسم محبوبن کان سواء منهنجي لاء سڀ اونداهي آهي. اونداهي اڌ رات ۾، پرينء پسايو پاڻ، چنڊ ڪتين ساڻ، پيهي ويو پڙلاء ۾. اونداهي اڌ رات ۾، پرينء پسايو پاڻ، اونداهي رات هئي، اڌ رات جو محبوبن پنهنجو ديدار ڪرايو، چنڊ ڪتين ساڻ، پيهي ويو پڙلاء ۾. ته چنڊ پنهنجي محبوب جي جلوي جي اڳيان چنڊ ڪتيون سڀ بي نور ٿي ويا ۽ يعني پڙدي ۾ هليا ويا. چنڊ کي چورائي جهڙ جهپي ئي نه وڃي، اونداهي آهي اجهو عاشقن جو. چنڊ کي چورائي جهڙ جهپي ئي نه وڃي، اي جهڙ تون ان چنڊ کي چورائي ان کي جهپيو نه ٿو وڃين، اونداهي آهي اجهو عاشقن جو، عاشقن جو اجهو ان اونداهي ۾ ئي آهي. چنڊ مان اڀر سنجهه ته اونداهي اجهو ڪريان، ڀري کٿوريء هنج رٺا پرين پهايان. چنڊ کي مخاطب آهي ته تون چنڊ مان اڀر سنجهه ته اونداهي اجهو ڪريان، اي چنڊ تون سنجهي کي ئي اڀرين ٿو، نه اڀر ته اونداهي کي آئون پردو ڪريان، ڀري کٿوريء هنج رٺا پرين پهايان ته آئون کٿوريء جي جهول ڀري رٺل پرينء کي پرچايان ان کي راضي ڪريان. چنڊ چٽائي تنهنجي سهائي مون سور، لايان لال لڱن کي چندن ڀري ٻور، ڪوماڻو ڪپور مون واجهيندي پرينء کي. چنڊ چٽائي تنهنجي سهائي ۾ سور، مون سور، اي چنڊ تنهنجي روشنائي تنهنجي جيڪا منهنجي لاء سور آهي، درد آهي، لايان لال لڱن کي چندن ڀري ٻور، آئون پنهنجي لڱن کي لال ڳاڙهو چندن ڀري ٻور، چندن جو ٻور ڀري انهن کي لڳايان، ڪوماڻو ڪپور مون واجهائيندي پرينء کي، ڪپور جيڪو آهي سو مرجهائي ويا محبوب جو انتظار ڪندي. چنڊ چٽائي تنهنجي تارا بي ڌڻي، ڍائو ڪونه چڻي جوتون ڏيندين جهنگ ۾. چنڊ چٽائي تنهنجي تارا بي ڌڻي، اي چنڊ تنهنجي روشنائي ۽ هي جيڪي تارا اي تارا جيڪي بي جاء هتي هتي اڀريا پيا آهيو، ڍائو ڪونه چڻي جوتون ڏيندي جهنگ ۾. ته منهنجو جيڪو دل جيڪا آهي توهان جي ان روشنيء جي ڪري منهنجو ڪم ڦٽائي ڇڏيو آهي، ڍائو ڪونه چڻي کائي ڍء نه ڪيو، جهاتيون جهوتون جهوتون ڏيندي جهنگ ۾، معنيٰ جهاتيون پائيندي جهنگ ۾، يعني محبوب جو ديدار ڍء تي نه ٿي سگهيو. چنڊ لڳندئي منڊ، سنجهئي ٿو شيخ ٿئين، ڪر اونداهي انڌ، ته ملان محبوبن کي. چنڊ لڳندئي منڊ، اي چنڊ ڪو توکي منتر لڳي، سنجهئي ٿو شيخ ٿئين، سنجهي کئين جيڪا ته تو اڀريو پئين، ڪر اونداهي انڌ، ته ملان محبوبن کي، انڌو ڪرڻ جهڙي ڪا اهڙي اونداهي ڪر، جيئن آئون محبوبن کي ملان. چنڊ ٿو چونئي حق، وڙهين جي وچڙين، ٻه اکيون ٽيو نڪ، تو ۾ ناهي پيشاني پر جي. چنڊ ٿو چونئي حق، اي چنڊ توکي آئون سچ ٿو چوان، وڙهين جي وچڙين، جهيڙو ڪرين يا ناراض ٿين، ٻه اکيون ٽيون نڪ، تو ۾ ناهي پيشاني پرينء جي، پر جي، تو ۾ ٻه اکيون، نڪ ۽ پيشاني محبوب جي ڪانهي. چنڊ سوچون ۽ سچ، وڙهين جي وچڙين، ڪڏهن اڀرين سنهڙو، ڪڏهن اڀرين ڳچ، منهن ۾ ٻري ئي مچ، تو ناهي پيشاني پر جي. چنڊ سوچون ۽ سچ، وڙهين جي وچڙين، اي چنڊ توکي آئون سچ ٿو چوان، جهيڙو ڪرين يا ناراض ٿين، ڪڏهن اڀرين سنهڙو، ڪڏهن اڀرين ڳچ، ڪڏهن سنهڙو پيو اڀرين ته ڪڏهن وري ٿلهو پيو اڀرين. منهن ۾ ٻري ئي مچ، تو ناهي پيشاني پر جي، تنهنجي منهن ۾ مچ جي باهه پئي ٻري، تو ۾ اها محبوب جي پيشاني ئي ڪانهي. چنڊ چوان سچ، جي مٺي نه ڀانئين، جو تو ۾ ٻري مچ، سو پدم پريان جي پير ۾. چنڊ چوانء سچ، جي مٺي مٺي نه ڀانئين، جيڪڏهن توکي بري نه لڳي، ته آئون توکي سچ ٿو چوان، جو تو ۾ ٻري مچ، جيڪا تو ۾ باهه پئي ٻري، سو پدم پريان جي پير ۾. پير ۾ هڪڙو نشان ٿيندو آهي، ان کي پدم چئبو آهي، ته محبوب جي پدم جي برابر آهي. چنڊ تنهنجي ذات، پاڙيان تان نه پرينء سين، تون اڇو ۾ رات، سڄڻ نت سوجهرا. چنڊ تنهنجي ذات، پاڙيان تان نه پرينء سين، اي چنڊ تنهنجي توکي محبوب سان برابر نٿو ڪري سگهان، تون اڇو ۾ رات، تون رڳو رات جو اڇو آهين، سڄڻ نت سوجهرا، محبوب سدائين روشن آهن. آيو چنڊ چڙهي، چاريء جو چيو ڪري، اڀيو اتي اڙي، جت ڏٺائين پرينء کي. آيو چنڊ چڙهي، چاريء جو چيو ڪري، محبوب جاسوس جو چوڻ وٺي، چنڊ جيڪو آهي سو اڀو اچي چڙهي بيهي رهيو مٿان. اڀيو اتي اڙي، جت ڏٺائين پرينء کي، اتي اچي بيهي رهيو جتي محبوب کي ڏٺائين. قمر ڪارو نانگ، توکي کائي ڪڏهن، وڇوڙو وڙواند، ڏنئي ڏکوئين کي. قمر ڪارو نانگ، توکي کائي ڪڏهن، اي چنڊ توکي اهو ڪارو نانگ کڻي ڪڏهن کائي وڃي. وڇوڙو وڙواند، جدائي ۽ بدحالي، ڏنئي ڏکوئين کي، هنن عاشقن ڏکوئيلن کي تو هميشه جدائي ۽ بدحالي ڏني آهي. چنڊ ميرائي سپرين، کارا جهڙا کير، ڪڙا گهائي ڪيوڙي، آڪا گهائي عنبير، ساجن ڀريو ڌير، منا مور نه وسري. چنڊ ميرائي سپرين، کارا جهڙا کير، چئي ٿو محبوب منهنجا چنڊ وانگر ميرا ۽ کير جهڙا کارا آهن. ڪڙا گهائي ڪيوڙي، ڪيوڙي وانگر ڪڙا، آڪا گهائي عنبير، عنبير وانگر اگرا آهن. ساجن ڀريو ڌير، منهنجو محبوب صبر ۽ تحمل وارو وارو آهي، منا مور نه وسري، منهنجي دل تان هرگز نه ٿو وسري. جانشاني نور جي، سا پرينء پيشاني، جوڙيل ڪونه جهان ۾، سندس ڪو ثاني، قمر قرباني، شمس سڄڻ تان گهوريان. جانشاني نور جي، سا پرينء پيشاني، جيڪا روشنيء جي سڃاڻپ آهي، اها محبوب جي پيشانيء مان ظاهر آهي. جوڙيل ڪونه جهان ۾، سندس ڪو ثاني، محبوب جهڙو ٻيو ڪو هن جهان ۾ ان جي برابر يا شريڪ ناهي. قمر قرباني، شمس سڄڻ تان گهوريان، محبوب تان چنڊ ۽ سج ٻئي هوند قربان ڪري ڇڏيان. جا پيشانيء ۾ پرينء کي نشاني نيڻن، شمس نه سيڻن، آئون ڪيئن قمر پاڙيان. جا پيشانيء ۾ پرينء کي نشاني نيڻن، محبوب جي منهن ۾ جيڪي اهي اکيون آهن، شمس نه سيڻن، سج ان جي برابر ناهي، آئون ڪيئن قمر پاڙيان، آئون ڪيئن چنڊ کي ان جهڙو سمجهان، هڪ جهڙو سمجهان. ڀلائيء جا ڀير، پيشانيء ۾ پرينء کي، اڱڻ اڪنڊين جي، ڏي پاٻوهيو پير، قمر پاڙي ڪير، شمس سپيرين سين. ڀلائيء جا ڀير، پيشانيء ۾ پرينء کي، محبوبن جي پيشانيء ۾ چڱائيء جون نشانيون موجود آهن. اڱڻ اڪنڊين جي، ڏي پاٻوهيو پير، هي سڪارن جي اڱڻ تي مرڪيو، مشڪيو پير گهمائي پيو، قمر پاڙي ڪير، شمس سپيرين سين، چنڊ سج کي ڪير محبوبن جي برابر ڪري سگهندو؟ ڀلائي آهين پرين، ڀلائيء پانهنجي، سٻاجها سر چڙهي، ڏوراپو نه ڏين، جي مون ڏون مديون ٿين، ته سڄڻ سڄاين ۾. ڀلائي آهين پرين، ڀلائيء پنهنجي، محبوب پنهنجي ڀلائيء سان، پنهنجي ڀلائيء جي صفت سان ڀلائي آهن. سٻاجها سر چڙهي، ڏوراپو نه ڏين، هي ٻاجهارا محبوب منهن تي ڏوراپو ڪونه ٿا ڏين. جي مون ڏونهن مديون ٿين، جيڪڏهن مون ڏي خطائون ئي آهن ته سڄڻ سڄاين ۾ محبوب هميشه منهنجي چڱائيء ۾ ئي آهن. وائي، جيڏيون هيء ضرور آيل ڪيئن رهندو پرينء ري. اي جيڏيون اي سرتيون، هيء ڪيئن محبوب کان سوا هر صورت ۾ رهي ڪونه سگهندو. سگهو ساٿ نه جندڙو، چارئي پهر چور. هي منهنجي دل جيڪا سا ڪنهن به ساعت ۾ ڪا چڱي ڀلي ڪانهي، چارئي پهر چور، هر وقت جيڪو آهي سو ٿڪل مادي آهي. من ۾ مشتاقن جي ساجن تنهنجو سور. اي محبوب تنهنجي وڇوڙي جو درد هر وقت هن عاشقن جي من ۾ دل ۾ موجود آهي. پيرين آئون نه پڄڻي، ڏيهه پريان جو ڏور. پيرين پيادل آئون نٿي رسي سگهان، ڇاڪاڻ جو محبوب جو وطن تمام پري آهي. وڄي وڃي ويل سڀ ڪنهن هينئڙو پرينء حضور، منهنجي دل جيڪا ته هر وقت محبوب جي خدمت ۾ حاضر آهي. وائي ٻي. اڱڻ آيم پيهي، يا الله مون ساريندي سپرين. الله سائين مون ياد پئي ڪيو محبوبن کي ۽ محبوب منهنجي اڱڻ تي اچي ويا. مشڪ عطر مون پرين، سڪيس ڄم سڀوئي. مشڪ عطر مون پرين، منهنجو محبوب مشڪ جي خوشبو وانگر وانگر خوشبودار آهي. سڪيس ڄم سڀوئي، سڄي عمر انهي محبوب جي لاء سڪي آهيان. ساهه جني جو سيڪڙو، روح تني سين ريهي. جن جو ساهه منهنجو سڪ رکندڙ آهي. معنيٰ دل ۾ هن جي سڪ آهي مون کي تمام گهڻي، روح تني سين رهي، روح ۾ هن جي پنهنجي محبوب سان هر وقت رهاڻ آهي. والله اعلم سر کنڀات پورو ٿيو.